اللهم صل على محمد وآل محمد. السلام عليكم أحبتي ورحمة الله وبركاته، وأسأل من الله العلي القدير أن يحفظكم ويرعاكم وأن يقضي جميع حوائجكم وأن يشافي الله مرضاكم وأن يعجل في فرج مولانا صاحب العصر والزمان، وأن نرزق وإياكم حسن العاقبة إن شاء الله يا رب. ونحن مقبلين على شهر رجب إن شاء الله، ما بقى إلا القليل جدا، أيام بسيطة أو ساعات. زين، عندنا البارحة أنا قدمت عمل اللي هو 60 ركعة، تصلي كل يوم ركعتين. احنا دا نقدم هاي بالليالي. عندنا أول يوم من رجب، يعني بالنهار شنو؟ أكو صلاة، أكو عمل. النبي الأكرم محمد صلى الله عليه وآله قال لسلمان المحمدي سلام الله عليه، قال: يا سلمان، تصلي 10 ركعات في أول يوم من رجب بالنهار. زين، تقرأ 10 ركعات، يعني كل ركعتين، يعني 5 صلوات مثل صلاة الصبح. تقرأ في كل ركعة فاتحة الكتاب مرة واحدة. هذا العمل إخواني أخواتي بناتي أول يوم من رجب بالنهار مو بالليل. وهذا شهر عبادة، شهر عبادة، وهاي فرصة إن شاء الله. زين، عندنا قلنا 10 ركع، النبي قال لسلمان المحمدي 10 ركع، يعني 5 صلوات مثل صلاة الصبح. تقرأ في كل ركعة فاتحة الكتاب مرة واحدة، التوحيد 3 مرات، التوحيد 3 مرات. ها شنو خلصت شيخنا؟ اي نعم خلصت، ها هي هالصلاة. زين، شنو أجرها؟ شنو أجرها يا رسول الله؟ النبي الأكرم صلى الله عليه وآله، شوفوا الأجر العظيم، غفر الله ذنوبه كلها ووقاه الله فتنة القبر وعذاب يوم القيامة، وصرف عنه الجذام والبرص وذات الجنب. نسأل الله سبحانه وتعالى أن نوفق وإياكم لأداء هذه الصلاة إن شاء الله، بسيطة وما تستغرق وقت، ولكن أجرها شنو؟ عظيم. منين أخذنا الكلام؟ من الصادق الأمين محمد، لذكره صلوا على محمد وآل محمد. اللهم صل على محمد وآل محمد. لا تنسوا الإعجاب بالفيديو والاشتراك بقناة الخادم الشيخ جواد الطائي لنستمر في خدمتكم إن شاء الله.